عيسيٰ! خالي هن کيسا حڪم ڪر صاحب، ڪنهن کي مارڻو آ، ڪنهن کي دسڻو آ. اڙي ناهي مارڻو ناهي دسڻو، رنگيلو ته غائب لڳو پيو آ. في الحال هن ولايتي کي ڳوليو ته لالو جي جيڪا ٽنگ ڦڪي آ نه، ان جي تهه تائين پهچون. وڏا خبري پوري پڪ ڏني آ ته ولايتي جو هتان لنگهه آ، ڄاڻ ولايتي لنگهيو. عيسيٰ! گهٽ نه ڪجو. وڏا تون فڪر نه ڪر، ٻڍل ئي مان ڪيونس ٿا قابو. دادو، نه نه، مان دادو ڪونه هلندس، مان موري ويندس. ڇو جو منهنجو سڄو عيال موري ۾ ٿو رهي. اڙي ٻڍل ٻوڙا، مان دادو نه ٿو چوان، قابو ٿو چوان، قابو، ولايتي کي قابو ڪرڻو آ. ڀرڻو آ؟ نه نه، اڄ چانهه جو بل مان ڪونه ڀريندس، منهنجا به ننڍڙا ننڍڙا ٻچڙا آهن، صاحب تون سمجهائيس، اڄ بل پاڻ ڀري. اڙي ٻڍل ٻوڙا، هاڻي تون ماٺ ڪر. ڏاٺ؟ منهنجي ڏاٺ صحيح آ، تو پنهنجي ڏاٺ ڏٺي آ گڏهه واري. صاحب! اڙي اهو ٻڍل ڪاڏي اشارا ٿو ڪري ڪنهن جي ٻڪري کلي آ؟ او شپڪوري صاحب او منهنجو مطلب صاحب وڏا اي ٻڪري ڪانه اٿو ولايتي ٿو اچي ولايتي. ولايتي آ ته پوء نه وڃي. خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار چرڻ پرڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪجان. ڳالهه ٻڌ ميلن ۾ شربت کپائيندو هئين جي هوڪا ڏيندو ٿو وتين اٺ آنا گلاس 12 آنا گلاس اهو چوين ڇا ٿو ڊيزل تي. اڙي ٻڌوس ڇا ٿا وٺوس وري ڀڄي نه وڃي. ٻڌو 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 توهان جي چڱائي جي ڳالهه ٿو ڪيان هويا پويان ڏسو ڇا آهي ڏسو. اڙي ڀڄي اڙي وٺوس وٺوس. ٿڪجي پيا آهيو نه اک کي ڦرو اک کي ڦرو ها تان ٿڪ لهندو. الائي ڪاڏي هو. اڙي عيسيٰ رات توکي مان کنگهه وارو سيرپ وٺي ڏنو وري به کنگهه تنهنجي جهڪي ڪونه ٿي آ. وڏا مون کنگهيو نه آهي هن ٻڍل ٻوڙي کنگهيو هوندئي. لنگهيو؟ ڪير لنگهيو آ؟ اڙي کنگهه کنگهه. هيڏي ڪاڇي جا خچر ها اڙي وڃي اڪ جي پويان لڪيو هئين ها. سهڪي پيو آهيان هتي به نه ڇڏي بيد مشڪ جا وڻ. کيسا. ڀريل آهن ولايتي جا کيسا. اڄ مان توهان جا ڀريان ٿو کيسا. ۽ سچي. مچي. کيسا منهنجي پارت. اڙي ٻڍل هونء ته تون ٻوڙو آهين پئسن واري ڳالهه ٿو ٻڌي ته منهنجي لاء به رکجو. کيسا هونء مان ٻوڙو آهيان پر پئسن جي ڳالهه مان جلدي ٻڌان پئسا سمجهي ويندو آهيان مان. اڙي وٺيس وٺيس اڇڙي ڪبوتر وانگر اڏري نه وڃي توهان پنهنجي بيس ۾ پورا ڀڄي ويندو. ڪونه ٿيندو. ٻڌ مان توهان لاء ماني وٺي اچان. نه نه اسان کاڌي آ. ماني ڪونه کائيندو. نه نه. اڙي ڏسو ڇا ٿا هلو ولادي کي وٺي هلو هلو. Okay sir. هڏ هڻي. ٻڌو مون کي پاڻي جو وارو آ. بيهو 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 بيهو. اڙي ايڏو مون کي ماريو پيا ٿا ڪا مهنگائي مون ڪئي آ ڇا جو ايڏو ڪٽيو پيا ٿا اڙي سور آ مون کي بنگلن ۾ سور آ چئو ڇا ٿا جيڪا ڳالهه چئو مان سچي ڪيان نه نه صاحب حڪم ڏنو مان بيهو بيهو اڙي لٺ لڳي ولائتي کي ولائتي ڪئي گهوڙا ٻڌ ئي ڪونه ٻوڙا ولائتي جون دانهون ها هاڻي ڪر سچي جيڪي خبر اٿئي سامهون ڪر ڊيزل تي. او صاحب ستلي اهي جيڪي مون کي لٺيون هنيون اٿن جيڪا ڳالهه ياد هئي اها به وسري وئي ڊيزل تي يقين ڪر مان تنهنجي عزت ڪيان ٿو پوليس جي عزت ڪندو آهيان گهڻو گوڙ ڪندو آء جي سان ڳالهائيندس. مطلب ته ٻيو پادريشن جو دور هلايون نه. ڀلي دور هلايو پر هن واري موچڙن جو رخ مٽايو ڊيزل تي. اهو وري ڇو؟ هنن جيڪو مون کي ماريو آ، مان ڪجهه ته باهه ماريا نه ڊيزل تي. ڀلا ڳالهه ته ٻڌ، منهنجن سپاهين کي مارڻ سان تون سچي ڪندين؟ 100% ڊيزل تي. ته پوء ٺيڪ آ. پوء وارو ڪيو ڊيزل تي. عيسيٰ! وڏا خالي آهن کي ته حڪم ڪيو ڪنهن کي ڏيان سٽڪو ڪنهن کي ڏيان پٽڪو. في الحال اهو لڪڙ مون کي ڏي، توهان جو خاص خيال ڪرڻو آهي. وڏا ٻڍل ويجهي تي هل پرالي ان کان وٺ. ها ڇڪي رک هن کي ڊيزل کي. ها. صاحب تون جسماني معذور ناهين پر ذهني به معذور آهين ڊيزل تي. وارو ڪر ولايتي هاڻي سڀ سچ سچ ٻڌاء. اڃاري ڍور وانگر هي سپاهي سهڪن پيا ٿا ايڏو ڪٽيو اٿن هي چل چل پنڊ سان ڊوٽي ڪندا آهن ڇا ۽ ٿورو سمجهائين مان غريب آهيان. وڌيڪ ڏياڙي نه هڻ لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. چانهه ٻيڙي جو جيڪر مرض اٿو ته منهنجي کيسي مان سئو روپيا ڪڍي ۽ پنهنجو گهرايو ٻيڙي گهرايو چانهه گهرايو سگريٽ پر ايڏو ڪٽيو نه بابا. اڙي سڀ ڪجهه ٿيندو پر في الحال تون قانون کي گمراهه نه ڪر سچ سچ ٻڌاء ته لالو کي ليٽائڻ ۾ ڪنهن جو هٿ آ؟ لالو؟ لالو ڪهڙو ديو آ انهي لاء پاڻي جو جڳ ئي کوڙائي ليٽايوس ڇو؟ انهي رنگيلي موٽر واري پئمپ سان گپ ڪري لالو جا نٽ بولٽ ڍرا ڪري ڇڏيائين. جيڪڏهن اهو ڪم رنگيلي جو آ ته پوء موالي واري هوٽل تي تو هن کي پئسن وارو لفافو ڇو ڏنو؟ وڃ اهي هڙئي خبرون توهان کي ڪيئن پيون ڊيزل تي؟ ها ها بلڪل پوليس کي سڀ خبر آ. مان انهي رنگيلي کي نه بڇان ها ته سٺو هو نه. مطلب ته اعتراف ڪرين ٿو نه اهو سڀ ڪجهه تنهنجي چرچ تي ٿيو آ. مان مڃان ٿو چرچ منهنجي هئي پر رنگيلي کي ڪاوڙ هئي انهي لالو تي. انهيء ملوڪا واري مسئلي تي. صاحب، توهان جي تفتيش پوري ٿي؟ ها ها تقريبن پوري ٿي. پوء اسان کي پنهنجي ڪارروائي ڪرڻ ڏيو نه. ولايتي، گهڻي يخ نه ڪر، جيڪڏهن ماني کائڻي اٿئي ته کاء. مون کي ڍؤ آ، ايڏا موچڙا هنيا اٿئو جو مون کي اها خبر نٿي پئي ته اوريجنل پوليس وارا آهيو يا ٽول پلازا وارا آهيو. منهنجو ڍؤ آ، موچڙا هڻي هڻي مون کي ڍؤ ڪرائي ڇڏيو اٿئو، سو به ڊيزل تي. ائين چئجانء نه موچڙن جو ڍؤ اٿئي، مان وري پريشان ٿيس ته هن ماني ڪٿان کاڌي. مان ڪلهه کان ڍؤ تي موچڙا کاڌا آهن، سو به ڊيزل تي. ان کي چوندا آهن پنهنجو پنهنجو ڀاڳ. راڳ؟ چوئي سا، رات جو ڪٿي راڳ جو بندوبست ٿيل آهي ڇا؟ او پٽيل، راڳ نه ٿو چوان، ڀاڳ ٿو چوان، ڀاڳ. نڀاڳ؟ ها يار عيسيٰ، چئين صحيح ٿو. ننڍي لاڳو نڀاڳو پڙهياسين ڪونه، جي پڙهي پئون ها نه ته هن ۾ چڱي پوسٽ تي جو سٺي ڪا نوڪري ملي ها. هن جهڙي کي مان پاڻ وٽ ڌنار به نه رکان، سو به ڊيزل تي. چکيا، ڏسين کاوان پيو ٿو نه پيٽ ۾ سور وجهندي انڌا. ٻڍل ٻوڙا ايڏي ماني پيو ٿو کائين ڇا جيل مان ڇٽي آيو هين ڇا؟ ولائتي، توکي به مفت جو مغز هلائي ڇا جو هن ٻڍل تي ٿو کپائين. ڇو سوتري صاحب، توهان جي مغز هلائڻ لاء به بل ايندو آهي ڇا؟ ڇا هي بجلي جو ميٽر آ ڇا؟ اڙي ولايتي مغز به هلندو آ ڇا؟ هه جيڪڏهن مغز هلندو آ ته تان مان ڪير ڏيکاري هه ته مغز ڪيئن هلندو آ؟ مان ڪڏهن ڏٺو ئي ڪانهي ته مغز ڪيئن هلندو آ. مغز هجئي ته هلائين. هي في الحال هٿ ۽ وات هلايو هن ٿانون کي صاف ڪيو. معاف ڪيو پر ڇا ٿيو آ معاف ڪيون. هي ڏس ٻڍل هي ٻانهون ٿا ٻڌو اسان کي معاف ڪر معاف ڪر. اڙي ڳالهه ٻڌ منڊا مان پنهنجي پليٽ صاف ڪيان ٿو تنهنجي به صاف ڪيان ٿو ٻانهن ٻڌڻ جي ڪهڙي ضرورت آهي هن ۾. اي سوتلي صاحب يا ته مان پنهنجو پاڻ کي ماريندم يا ته مان هن ڦٿل گدري کي ماريندم جيئڻ ئي حرام ڪيو اٿئي اسان جو. نيڪي جو ڪم ڪر ٻئي هڪ ٻئي کي ماريو منهنجي جان ڇٽي. ٽئي هڪ ٻئي کي ماريو ته مان هي کولي رسو ۽ ڀڄان هي پوتڙو. اڙي بس. ٻڌ پوليس وارا آهيو يا ٺڳ آهيو اڃا هاڻي ماني کاڌي اٿو اها اڃا پيٽ ۾ هضم ئي ڪانه ڪئي اٿو ته وري ويٺا ٿا اٺين واريون خبرون ٻڌايو، توهان سان مسئلو ڇا آهي ڊيزل تي؟ ولايتي ٻڌو اٿئي نه، ڦڦڙ نه گوشت، پوليس وارو ڪنهن جو نه دوست. مون کي خبر آ ته توهان ڪيترا اشراف آهيو، مان نه توهان سان دوستي ڪرڻ آيو آهيان نه مٽي ماٽي ڪرڻ آيو آهيان، مان پيرن جو پٽيل آهيان، مون وٽ نياڻي آهي ڪانه، ڪراڙو هڪڙو آ، چئو ته مان ڄانء. ڀلا ٻيو ڪهڙو مقصد آ تنهنجي انهيء ڊيگهه ڪرڻ جو؟ مان ته سوديبازي ڪرڻ ٿو چاهيان. سوتري صوبيدار هيڏي مون ڏي ڏس نه هيڏي پرتي ڪاڏي ٿو ڏسين. سوديبازي؟ ڪهڙي سوديبازي؟ لکن ڪروڙن جا ڪيس ته هلڪو نه چانهه نه پاڻي نه ٻيڙي نه سگريٽ آ. مان ته توهان جي ٻيڙي، چانهه، پاڻي جو بندوبست پر ماني جو بندوبست به ڪرڻ لاء تيار آهيان. جي سوتري حقو پين ته به مان توکي ڏيان اسان جو قرآن جو نڙ پيو آ گهر ۾. پوء باقي توسان ٻيو مسئلو ڪهڙو آ؟ مسئلي جو حل اهو آ ته مون کي آزاد ڪيو. پوء وري توهان پنهنجا جيڪي مسئلا آهن اهي وڃي پاڻ حل ڪيو، مان توهان جو ايس پي آهيان جو مان توهان جا مسئلا حل ڪيان. چريو جهونجا ولايتي توکي ائين ڪيئن ڇڏيون؟ توکي فيضوء پنهنجي اکين سان ڏٺو آهي رنگيلي کي رقم ڏيندي. انهيء فيضوء رقم ڏيندي ڏٺو آهي نه، ٿي سگهي ٿو اسان مٽي مائٽي ڪئي هجي ڊيزل تي. ڳالهه ته ٻڌ ولايتي، ملوڪان جي پاران تو رنگيلي کي پنهنجي ڌيء ڏئي ڇڏي ڇا؟ ڳالهه ٻڌ، رنگيلي کي مان ڌيء ڏيندس، زوري توهان پوليس مون کي مڃائيندو، ڪورٽ ۾ ڦري ويندوسانو. اڙي ٻڌ ولايتي، هروڀرو سين ڊگهو ڇو ٿو ڪرين هان؟ تون رنگيلي کي پئسا ڏنا ڇو؟ اصل ۾ مان رنگيلي کان پوڙهي جو رشتو ورتو آ، انهي لاء مان پئسا ڏنا هئمانس. اڙي تو لکت ورتي رنگيلي کان هان؟ اسان وٽ لکت جو رواج ئي نه هوندو، توهان ڏي ڪر رواج آهي ته اهو ٻڌايو، لکو ڪا ٻني ٿا لکرايو ڇا يا رجسٽري ڪرائيندؤ؟ ڪهاڻي ته ڀلي سوچي اٿئي ولايتي. پوء مون مان هٿ ڪڍو، مان ائين بيٺو آهيان ڄڻ چٻرو وڻ ۾ ٻڌو پيو آ. ۽ سوتري صاحب، اها تنهنجي ڊريس ڪنهن سبي آ، ڄڻ لاش جو ٻوٿ وڌو پيو آ. جيسين تائين بابا رنگيلو هٿ نه ايندو، تيسين تائين تون اسان وٽ هٿ ئي ڪو هوندين. نه نه، رنگيلو توهان کي 20 سال نه لڀي، پوء توهان 20 سال مون کي ڪٽيندؤ. اڙي ٻڍل ٻوڙا، مون کي موبائل ڪڍي ڏي ته مان آء جي سان ڳالهايان. دال؟ ڇو ولايتي هتي دال کپائيندي آ؟ ڪير ڪير کائيندو هتي دال؟ دال کپائي ڪو مڙس سيڌ جو دڪان آ ڇا ٻوڙا؟ سوتلي صاحب، ريوس صاحب اچڻ وارو هوندو، توهان پنهنجي ڪارروائي شروع ڪيو. ريوس ۽ صاحب، اها قيامت جي نشاني آ. اهو ريوس به توهان ماڻهو ڪيو آ. پري کان ڏس ڄڻ ٽرڪ مان رڍ ڪري آ. عيسيٰ، تون ٺيڪ ٿو چئين. وري سس پس ڇا جي ٿا ڪيو؟ ڀلا ڳالهه ٻڌ توهان جي ڪيتري پگهار آ؟ پوء ڀلا ڏوڪڙ ايترا ڏيانو؟ وڙهو ڇا جي لئي ٿا روز ٿا وڙهو؟ ولايتي ريوس صاحب هن مهل هتي ٻنيون گهمڻ ايندو ۽ ٿي سگهي اسان وٽ به اچي ۽ ريوس کي تون اهو تاثر ڏيندين ته اسان توکي تشدد ڪيو آ ۽ اسان توکان سچ اگهرائي رهيا آهيون. ڀلا اهو ريوس وڃي ڪيوس ڪارو منهن پوء ته مون کي آزاد ڪندو نه؟ ها ها بلڪل پر في الحال تون فريش فريش ٿو لڳين تنهنجي ٿوري استري خراب ڪرڻي پوندي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.